هاڻي وقت اچي ويو آ. هلي دودي وارن تي حملو ڪجي. ها شيرل هاڻي دير نه ڪجي. هلو ته هلي دودي وارن جا ڀڄٽ وڄايون. مان ته چوان ٿو دودي وارن تي هلي اهڙو ٿا وار ڪيون جو هر طرف ڪڙڪاٽ ئي ڪڙڪاٽ هجن. ها شيرل، سوڍو ۽ دادن صحيح ٿا چون. ۽ هاڻي هلو، هلو ته هن دودي وارن جا دڳ بند ڪيون ۽ پوء ڪيون ٿا فائرنگ. ها هاڻي هر طرف بارود جي باهه ٻرندي، هوا ۾ فائرنگ جون چڻنگون پري پري تائين اڏامنديون ۽ ها دشمن هڪو ٻڪو ٿي لڪڻ جي ڪوشش ڪندو پر بچندو نه، بچندو نه. ته پوء هٿيارن جا نال اڀا رکو، آڱريون ٽائيگر تي رکو. اڄ دودي وارن تي هلي قهر بڻجي ڪڙڪئون ٿا. دودي وارن مان جيڪو به سامهون اچي، اهو ڪڏهن به نه بچي. هر طرف اڀ ڏاريندڙ دانهون هجن ته شيرل شينهن آ شينهن ۽ شينهن جڏهن گجندو آ ته دشمن کي لڪڻ جي جاء به هٿ ڪونه ايندي آ. اچو!